سلام كبرات تخاتلتي داسني اكسترا نحجاب استدالو علتاو زيناتات دونالد ترامب نزيغاتات ايرترا حويسو وسينو وزل اقدا مجلس ايك قدماي منيستر دكتور ابا احمد قداي سدتنياتاتن كال انزدهسس زيناتات حيزلكم متيلغو ابزا چانل نيوتو تخاتلتن مخوان دما سابسكرايب كتقبرو بخبري عدمكم من محدار دونالد ترامب زيغاتات 15 هاجرات افريقيا قدمن اب امريكا غعزو مغبارهم كسب 15,000 دولار بملكع بوند خدحزو زغدد حدش غزياو اقدا امبيرو تحجي ترامب اوصي وزل حق دحر حدا ورحي تكبراو كخون كوينو بدحر زدمان 6 ورح مصقصله اندحر وصي ترخيبلو كقصل كم زخونه يتغليصو اتي امريكا كاتخا زغفل 15,000 دولار اندحر بمسرت استوهبك فيزا تقيدك تملاس كم زخون يتغليص زركب اتم حجي اذا حدش اقدا توسين لهم زلو زيغاتات زيغاتات ايرترا انغولا بوركينا فاسو تشاد ديمقراطياويت ريبابليك كونغو جيبوتي غامبيا غيني بيساو لايبيريا ليبيا موريتانيا السودان ساو تيمن برينسيبن كيف فيردن بروندن يوم زيغاتات ازان ايرترا تركبن هاجرات زقدا زتغبرلن قدم مغنيات كابتوم قدم حجي فيزا رخيبهم ناب امريكا زتغعزو زيغاتاتن 10 مئتاويت وي دما لعليو كابت زتفقدلهم غيزيان لعلي سلازو صنحي تباهيلو ابزو ورحب جو بايدن زتسعر دونالد ترامب ابز زمص زلو ورحاده علت 10 سلطانو زركب كوينو جو بايدن كاز حدش حقي كوم دما ناي قدم زنبره اقدا مغشاتات كالعلي تثبيت زغبرلو اب ኢትዮጵያ መንጎ ፌደራል መንግስትን ክልል ትግራይን ተወልዒ ዘሎ ኩናት 3 ሰሙን ገይሩላ ብዘሎ ግዜ ነቲ ብዝተፈላለዩ ወገናት ክቀርብ ዝጸንሐ ናይ ዕርቅ ሕቶ ቀዳማይ ሚኒስተር ኢትዮጵያ ዝኾነ ዶክተር አብ አሕመድ ብዕሊ ነጺግዎ እቲ ቀዳማይ ሚኒስተር ኣብ ትሕጂ ኣውፂዎ ዘሎ ሓድሽ መግለጺ ምምሕዳሩ ኣብ 2018 ስልጣን ካብ ዝሕዝ ክገብሮ ዝጸንሐ ለውጥታት ድሕሪ መግለጽ ሕወሓት ነዚ መስርሕ ይዕንቀጽ ነይሩ ብዕለት 4 ከዓ ኣብ ልዕሊ ሓይልታት ፌደራል መጥቃዕቲ ገይሮም በዚ ምኽንያት ከኣዚ ሕጂ ነተግብሮ ዘለና ናይ ሕጊ ምኽባር መስርሕ ክንወስድ ተገዲድና ድሕሪ ምባል ዶክተር አብ አሕመድ ነቲ ኣብ ዓንቀጻት ናይ ውድብ ሕብራት ሃገራት ዘሎ ኣብ ውሽጣዊ ጉዳያት ልዕላዊት ሃገር ምትእታው ክግበር የብሉን ዝብል ሕግታት ጠቒሱ እቲ ሕጂ ዝውሰድ ዘሎ ስጉምቲ ውሽጣዊ ጉዳይ ሃገሩ ከም ዝኾነን ብዓለም ክፈትሕዎ ከም ዝደልዩ ድሕሪ ምሕባር ዝኾነ ይኹን ወገን ኣብ ውሽጣዊ ጉዳይ እቲ ሃገር ኢዱ ካብ ምእታው ክቆጠብ ድሕሪ ምሕታት እዩ ዝኾነ ናይ ዕርቂ መንጎኘት ከም ዘይቅበል ገሊጹ ዝርከብ ቀዳማይ ሚኒስተር ኢትዮጵያ ዶክተር አብ አሕመድ ነዚ መግለጽ ክህብ ዝተገደደሉ ምኽንያት ኣብዚ እዋን ልዕሊ ዝኾነ ግዜ ናይ ዓለምና ሃገራትን ውድባትን እቲ ኩናት ጠጠው ኢሉ እቲ ዘሎ ጽልኢ ኣብቂዑ ሽግራት ብፖለቲካዊ መንገዲ ክፍትሑ ይሓቲ ዘለዉ ብምዃኖም እዩ كسب حجنا دكتور أبا أحمد نخل زقرب اللي زلوا حطوتات من ساقي زلا إذا خمسين كل دمات تمالي أبزنا برا زيناتات جلسنا كم زنا برنا بيت مخرج أتتا ودو بحبرات هاجرات نزياب تجري زلوا كونتات عملكيتو أخيبات أو عنيرو إذا أخيبات دحرتي بقدمي منيستر دكتور أبا أحمد زمرح فدرلاو منجستي قبل عليك تمام مقلب بتانكتات متقعتك فنو مخانو دحر متنققو كجبري توسينو أبتا أخيبات تساتفت زنا برا هاجرات أفريقيا جنا إذا أخيبات كي كايت كتسعران كلوا أبجزي خات أخيبات سريز زبل زيناتات يتزرق حل نيرو إزي يخون مبر هاجرات إوروبا زخونة فرنسا بيلجيوم جرمانيا إستونيا أتي بتجري زلوا كونتات تكيرو زجبر أخيبا بيت مخرج تحورات هاجرات جدا كجبر اللو بمبال نتمس الراس بمنس أجن اتمستيرو عصو زنبر أخيبا تخيدو خمزلة تفليتو أتا أخيبا كي كايت قال هاجرات أفريقيا مبينا ملكيتو حدا شمو زي تتقسى إوروبا أو دبلوماسيان مع كان زينا أجانس فرنسا برس بزهاب مجلسي أفريقيا أو تسجمات أفريقيا أو مفتاح كركبول الله وزبلا بهالا ندقفو كوانتخنا أبقى أوان ولا أفريقياويان كيفتو قال قدات قدنا بطاولة قميتنا خنزاربو لينا نقدد بمبال نتي أفريقياويان هاجرات اتبزعبا بإثيوبيا زلو كونتات عملكيتو زنبر أخيبا من ساقن عملكيتو تزاريبو اتتخايد زلو قداما أخيبا خاء منقطو موقع تسأميدهم زلو حيلتات مقراز تخصخ قبر سباو حاجزات نبتخلل كأتو خفقد سدتنياتات حاجز كرغبو أهقراو حقتات كخبر إثيوبيا شمقلنا حبرات أفريقيا خد قبلي تسوي زلا كم زفلت بيت مخرج أتتا ودو بحبرات هاجرات بمسارات حقتات ودو بحبرات هاجرات سبقوا مسالات مجهزكم مدما نايوقو جبنات مزفتسم كسب وتهدراو متأتاو كتسوي زغل أكاليو بزن كتياب زقوانا بكل تجري زكاية زلو كينات أستات 40 حدن شح زغونة تمزابلتي هيوتهم نودحنا بسودان ساقيرهم لو زلو جزية منقست فدرال نحو واحد كسيسي زلا منقست فدرال بتحجاوت إيوه زلو علا وزغونة مجلس غاب من قد سليا بزرغبنا يا حبريتا سدد نياتاتنا بسودان كهاد ممو أبو نزتفل علي مع كان زينة كابحك أزر حق حبريتا كهوب مئنتي بهو حاتين بفلات تدفئن بمبال مع كان زينة أتسارين كزرقها حاتيتيو نحو واحد كغاس الزتر أيه أزي خنمبر
እቲ ክስ ምስተዘርግሐ ሓደ ኣባል ማዕከን ዜና ቴሌግራፍ ዝኾነ ጋዜጠኛ ኣብ ዝሃቦ መልሲ ኣብ ሱዳን ሓደ ወዲ 20 ዓመት ካብቲ ናይ ውግእ ቦታ ሃዲሙ ዝመፀ ትግራዋይ ርእሱ ብፋስ ተኸፊቱ ሓንቲ ኢዱ ድማ ብኻራ ብምጥባሓ ኣጻብዕቱ ኢዱ ከንቀሳቐስ ኣይክእል ነይሩ ድሕሪ ምባል እዚ ከዓ ግዳይ ናይ ዘየለ ሓበሬታ ዲ ነይሩ ብምባል እዩ ብካልእ ኣዘራርባ ነቲ ናይ መንግስቲ ፌደራል ህወሓት እዩ ንስደተኛታት ንሱዳን ኪዱ ኢልዎም ዝብል መግለፂ ሓቅነቱ ኣብ መልክት ሕቶ ዘእቱ መልሲ ሂብዎ ዝርከብ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ድማ ብሰንኪ ሕጂ ዝካየድ ዘሎ ኩናት ኣብ ማዕስከር ስደተኛታት ዓዲ ሓሪሽ ክልተ ትሕቲ ዕድመ ኤርትራውያን ስደተኛታት ህይወቶም ሲኢኖም ከም ዘለዉ ተፈሊጡ እዚ ሕጂ ብደረጃ ዓለም መዛረበ ኮይኑ ዘሎ ኩናት ኣመልኪቱ ከዓ ሕብረት ኤውሮጳ ኣብቲ ውግእ ብሄር ዝዓለመ ጎንፂ ከምኡ ድማ ሰብኣዊ መሰላት ከይገሃዝ ከቢድ ፍርሒ ከም ዘለዎ ገሊፅ እዩ ሕጂ እውን ተኹሲ ጠጠው ክብል ፀዊዑ ዝርከብ ሃገረ ስኮትላንድ ኣብ ዓለም ንመጀመርታ ግዜ ደቂ ኣንስትዮ ኣብ ግዜ ወርሓዊ ጽግያትን ዝጥቀማሉ ናውቲ ብነጻ እትህብ ሃገር ኮይና ብዙሓት መጽናዕታት ከም ዝሕብርዎ ብዙሓት ደቂ ኣንስትዮ ኣብ ግዜ ወርሓዊ ጽግያትን ዝጥቀማሉ ናውቲ ክገዝኣ ዓቕሚ ይስእና ብምዃኖም ፓርላማ ስኮትላንድ ነዚ ጉዳይ ብዕቱብ ክርእዮ ድሕሪ ምጽናሕዩ ብዓብላሊ ድምፂ መንግስቲ እቲ ሃገር ኩሉ ወጻኢታት ሸፊኑ ብነጻ እዩ ነቲ ናይ ወርሓዊ ጽግያት ናውቲ ክቕርብ ወሲኑ ዝርከብ በዚ መሰረት ከኣብያተ ትምህርቲ ዩኒቨርሲታትን ኮሌጃትን ኮታ ዝኾነ ህዝባዊ ቦታ ደቂ ኣንስትዮ ብነጻ ዝወስድኦ ናይ ወርሓዊ ጽግያት ናውቲ ክቐርብ ተወሲኑ ዘሎ እዚ ሕጂ ወፂ ዘሎ ሕጊ ከዓ ንመንግስቲ እቲ ሃገር ኣብ ዓመት ኣስታት 8.7 ሚልዮን ፓውንድ ወጻኢታት ክገብር ከገድዶ ኮይኑ ስኮትላንድ ከዓ ኣብ ዓለም ንመጀመርታ ግዜ እዚ ሕጊ ዘጽደቐት ሃገር ኮይና እያ ዘላ ኣብ ታሪክ ሃገረ ኣውስትራልያ ሓደ ካብቶም ዝተፈልጡ ኣሸበርቲ ተባሂሉ ዝጥቀስ ዓብዱል ናስር ቢን በርካ ዝበሃል ገበነኛ ዜግነቱ ተመንጢሉ ከም ዘሎ ተገሊጹ እዚ ቅድሚ 15 ዓመታት ኣብ ኣውስትራልያ ብክስ ግብረ ሽበራ ተፈሪዱ ኣብ ቤት ማእሰርቲ ዝጸንሐ ኣሸባሪ ኣብታ ሃገር ንሓንቲ ናይ ግብረ ሽበራ ጉጅለ ይመርሕ ከም ዝነበረ ከምኡ ድማ ኣብ ሜዳ ኩዕሶን ኣብ ናይ ኒውክለር መመንጨዊ ፀዓት ግብረ ሽበራዊ መጥቃዕቲ ክገብር መደባት ከም ዝነበሮን ይዝግለጽ ኣብ ትሕቲ ቀይዲ ኣብ ዝኣተወሉ ግዜ ከዓ ገበናቱ ብምእማኑ ን15 ዓመታት ተፈሪዱ ድሕሪ ምጽናሕዩ ሕጂ እቲ ናይ ማእሰርቲ ግዜ ምስ ኣኸለ ናይ ኣውስትራልያ ዜግነቱ ተመንጢሉ ናብታ መበቆል ሃገሩ ዝኾነት ሃገረ ኣልጄርያ ክጥረዝ ተወሲኑ ዘሎ ንሕጂ ዝተዳለወ ዜናታት እዚ ነይሩ ብካልእ ክሳብ ንራኸብ ሰላም ንዓኹም